السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ دوستو، سویرے سویرے the time ہے تے اساں ڳئے ودے ہیں ٻاہر اپݨی زمین تے۔ تے انشاءاللہ اڄ اتھوں دے فصل تہاکوں ݙکھینے ہیں، ساݙے علاقے دی دامان دی کیڑھی کیڑھی فصل اساں کاشت کیتی پئے ہیں تے اوندی کیا صورت حال ہے۔ انشاءاللہ اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والی ہے، تساں ساݙے نال رہسو۔ تے جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک تے فالو تے شیئر کریسو۔ پیش کرینے اڄ دی تہاکوں مزیدار ویڈیو۔ دوستو، اینوں تہاکوں ݙسدی پئی ہوسی جوار ہی ہے، تے جوار دے نال جیڑھا ہے تورا شریف ہے، مکس ہے۔ جوار ہی کھڑی ہے تے نال جیڑھا ساڳ ہوندا ہے، جیکوں سرائیکی ساݙی دے وچ تورا آکھدن، تاں او وی نال مکسنگ تھیا کھڑا وچ۔ تے جوار سرسبز ہے، ایندا جیڑھا دم بھئی، او اساں کپ گھدا ہے، او اتھاں پیا تھیا، او اوندی ویڈیو تہاکوں ݙکھینی ہے۔ اے جوار ہی نے دوستو، تے انوں ٻیا تہاکوں سرسبز ݙسدا پیا ہوسی ساڳ، جیکوں سرمی وی آہدن، تورا وی آہدن، ساڳ وی آہدن۔ بہرحال ایندے ہک قسماں ہوندیاں، ترے قسماں ہوندیاں، ہک ساڳ ہوندے، ہک سرمی ہوندی ہے تے ٻیا تورا۔ انہاں دے ترے قسماں ہن ایندے۔ تاں اے ہن تورا شریف، جیڑھا تہاکوں ݙسدا پیا ہوسی۔ تے اوندے پروں ہن چݨے، چݨے ہن، او وی تہاکوں ݙسدے پئے ہوسن۔ تے چݨیاں دے پروں ہے جوار، او وی تہاکوں ݙسدی پئی ہوسی۔ جوار جیڑھی ہے ہݨ تاں سک ڳئی، پہلے تاں ٻہوں سرسبز ہے، تے اے جیڑھی ہے اے سبز کھڑی ہے حالے۔ تے اے ساݙے دامان دی فصل ہے، جیڑھی کہ تقریباً میرے خیال دے وچ 6 مہینہ بعد تیار تھیندی ہے۔ تہاکوں اڳے ہک ویڈیو اساں ݙکھائی ہے، جیڑھی کہ اتھائیں اساں اے کریندے ودے ہاسے، پاݨی لیندے ودے ہاسے، ایہا زمین ہے۔ ایندے وچ ول جوار وہی سے تے ہݨ ایندی جوار دی فصل تساں ݙیہدے پئے ہاسو۔ اے نے دوستو جوار دے دنب، جیکوں دنبڑے وی آہدن، تے انہاں تے ہݨ انشاءاللہ لینے ہیں تریشل، تریشل پہنچ رہی ہے۔ بس انہاں کوں پہلے جمع کریندے ہیں، جمع کرݨ دے بعد تریشل لینے، تریشل پہنچی پئی ہے۔ دوستو، فائنلی جمع کر چھوڑے سے تے انشاءاللہ ہݨ انہاں تے لیسوں تریشل، تے تریشل دا جیڑھا ماحول ہوسی وی آئی پی، او تہاکوں ݙکھینے۔ تساں ساݙے نال ویڈیو کوں فل واچ کریسو۔ تے آخرکار دوستو، تریشل شروع تھی ڳئی ہے تے کافی زور لوائی پئن جوان کہ جلدی جلدی مکلے تے با ڄلوں اساں گھر دو۔ تاں کافی زور لائی پئن، انشاءاللہ تھوڑے جیڑھے ہن تاں مک ویسن دنبڑے۔ دوستو، ہک شے ٻئی تہاکوں میں ݙکھائی ونڄاں کہ جیویں تساں ݙیہدے ہوسو کہ تریشل دا جیڑھا او بھوں وی ہوندا ہے، تاں ایندا جیڑھا ہوندا ہے تاں ایندی دھوئی ہوندی ہے، جیکوں دھوئی آہدن۔ تاں اے جیڑھے جانور ہن، جیویں کہ بھیݙ ٻکری تھی ڳئی، تاں اے ایکوں شوق نال کھاندن۔ تے اے چنڳے وی آئی پی قسم دی ہوندی ہے۔ ٻئی ݙوجھی ڳالھ اے ہے کہ تساں ݙیکھدے پئے ہو چنڳی وی آئی پی پئی ہے، وکدی وی ہے، عوام جیڑھی ہے تاں او گھندی وی ہے اپݨے مال مویشی دے کیتے۔ تاں اے وی بڑی کم دی شے ہوندی، ایویں نہیں ہوندی کہ بھوں تاں کم آندے تے اے ضائع تھی ویندی ہوسی۔ نہیں، اے وی وݙی وی آئی پی چیز ہوندی ہے تے کم دی چیز ہوندی ہے، کیونکہ جے اگر خدا نخواستہ، پہلے تاں اللہ بارشاں ݙیوے، اگر ضرورت نہ ہووے بارش تاں اللہ پاک نہ ݙیوے، کیونکہ جے بارش آ ویندی ہے سیالے دے وچ، بارش ݙو ترے ݙیہاڑاں کھڑ ویندی ہے تاں او اپݨے جانور کوں ایہا دھوئی وی استعمال کریندن، کھویندن۔ تاں دوستو، ہک ڈھڳ آلی نکل ڳئی ہے، تاں ہݨ ٻئے ڈھڳ آلی کڈھدے پئے ہیں۔ دوستو، تریشل اوں ڈھڳ تے شروع تھی ڳئی ہے، تے انشاءاللہ جیڑھی پہلے آلی ہئی کڈھی سے تاں او بھر چھوڑی سے، تے ہݨ انشاءاللہ ٹائم کافی چرکدا ہے تے ویڈیو جیڑھی او لانگ تھیندی پئی ہے، تاں ایں ویڈیو کوں شارٹ کریسوں، ملسوں اڳلی ویڈیو دے، ݙیہدے رہسو دامان انشاءاللہ۔ اللہ حافظ۔